انعام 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 ننڍڙا ٻارو ٻڌايو سنڌي بيت ۽ کٽو انعام آء پيڊ جهڙا سهڻا انعام 20 انعام سنڌي سنگت پاران سنڌي سنگت پاران ٿي رهي آهي سنڌي بيتن جي ڪامپيٽيشن يعني نرسري رائمس جي چٽاڀيٽي اسان جا چار مشهور بيت آهن جو کير پيئي سو وير ٿئي پئسو لڌم پٽ تان واري تارا گول تارا ۽ مون کي ڪنهن تي کير پياريو منهنجي امر سو انهن چئن مان توهان جو ٻار ڪو به هڪڙو بيت ياد ڪندو ياد ڪرڻ کان پوء توهان ان جو ويڊيو شوٽ ڪندا موبائل ذريعي يا ڪئميرا ريت ۽ ان کي اسان ڏانهن موڪليندا واٽس اپ ذريعي ڏاڍو آسان آهي هي ڏسو هيء ممي ڪيئن پنهنجي ٻالڪ جو ويڊيو شوٽ پئي ڪري هن جي ننڍي بيبي ٻڌائي رهي آهي هڪ بيت ۽ هوء ان جو ويڊيو شوٽ ڪري موڪليندي اسان کي واٽس اپ تي يا ته موڪليو فيس بڪ تي. هي توهان جا ويڊيوز اسان جا جج ڏسندا ۽ ڪن کي انعام ملندا اهي هوندا 20 خوش نصيب ٻار ته پوء توهين پنهنجي ٻارن کي اڄ ئي ياد ڪرايو ڪا هڪ پوئم ڪو هڪڙو بيت ۽ ان جو ويڊيو شوٽ ڪيو ياد رهي آخرين تاريخ آهي ايڪٽيهه مارچ ۽ ٻار جي عمر هجڻ کپي ڇهن سالن کان گهٽ ته پوء اڄ ئي ڪريو ڪوشش پنهنجي ٻار کي ڪرايو سنڌي بيت ياد کٽو انعام سڀ ڪجهه آسان آهي.